أنا كواجا أويه أنا سلام كجبركم إيه فتسك ترى تريد خدعة كم جير كات الزوج بجير كات الزوج هذا أبو نلعب أصبع والله على أفني ما زال أبي اللي خد كامبالا أبي يكون ده أنا زي ناي كامبالا ناي أديس ناي سودان دنقص أقدا دنقص أكمعت وا كم اللهم أصدق مرالكي كندي خش كريم أتا تحفرني تحفرني وين أصلا نقبضها أسكن عن دعسك تبقى كوتا بس نازل واش لا بروسس دي قاعد تصبز لها بنازري بروسس هو دايرة لا بيخا وا دا بوزو خانادا اي وكان لو حنت نغري بلان دي انجلان قير ليبل لما جهلناك او دخل زلخي لازم ناخذ مسيلك خم صنيكا وا عند خانادا نخمسلن يركلينا ودينا يلني اسكسنا نكاح زود وتمدع متخا عدمي الجراح دي غير 10 دقيقة داني وجي كم على يد عنده اندت ناش كل صبوك دنانش اندنش دنانه لمن نطفوكو نالطفو مالو صبوكتي كم عليكي كم يولكي اسغابيري مسكن انا ناتكا بيبي يري يالو كونجو بيبي كونجي بيبي ريكيدو او اي ريكيو حساويت داني حساويت اي ريكيون يلن اندا تيك توك يلن اندي ناتكا سيتو سبيت ناتكا بيبي مات او تتات نبرت اتاتاو نبرت بيبي نو ناتكا وايف My wife, yes. تتو نبرت ناتاي صبوكتي بيبي ناتاي بيبي شرورورو او جاتو ايرين ايرين جن انت قنجو داني داني انت قنجو يا ناتكا بيبي قنجو ناتاي صبوكتي ن سبعيتي صبقتيا سو ناي بيبي صبقيو انت قنجو نو ناتكا سبعيتي صبقتيا او قنجو يمطوالو قنجو yes دايانا يلال دايانا كما عليكي كل صبق ناتكي سبعيكي نابيكيدو አይደለም እኮ ዴቭ ናቤኬዱ ወዬ ሳንታና ተራ ታይዝገቡ ናቤኬዱ ሰባይኪ ለሁን ጋዳ ዋጣ ፈሪጠ ንሱ አለ አይፈልግም አንቺ ውጪ እንደ ናፍስናቴ ነፍሲ ውጪ አለ አለ ወጫው አባረረኝ ወይ አንቺ ውሸታ ነምንታይ ውሸታ አይደለም ወይኔ انا كاسترقكم አይፈልግም አለ انا سلام كجبركم አይፈልግም አለ አይፈልግም انا كاوعجيوي كاواغاوي انا كاواغاوي انا سلام كجبركم اوكي انا شماغلي ككون كوف كبل املاها بزار كان تقبروايا كزاربكي نسو كزاربو تزراريبنا
እንደ ሰላም ክንደርስ ኢና እሺ ፀገም የብሉን ኦኬ አጆሂ አጆና I come back to you later okay እናሸንፋለን ማለት ነው bye ሓደ ሰብ አምጡ انت كون كخص قشاشال كتصرف صنيك اسخي روتي نمنا خي انت عند من دخي دس كده اللي خيا وصديا هذه كل نهار صرفنا ميوت كتكبر يا حماجة ديوانات وصديو sorry اممتي لا جانا زهم قلن بترهبني وقع راسي تانيكا حنقال وا صقيبا مريا تخبرنا يا رسنا مريب وا فندي لو قالتولو عايز دمص لا يقاطل وا بزيحو عيق بلني عيق بلني فاميلي اي فلغم እንደዚህ አማርኛ خساره ቤት አማርኛ ሁሉ መጣና በአማርኛ خساره ቤት ምትሆሊ የኔ ኬክ ይቅርታ ምስገስትን የረሺ እሺ እንዴት ነህ እንዴት ነሽ ደህና ነሽ እግዚአብሔር ይመስገን ምንድነው ጠፋው እኮ የኔ ማር አለው እኮ እኔ ስራ ምናምን ነው አሁን እኔ ምን ስራ ትምህርት ነው ست عمت أنت in England አንተ እኔ ትንሽ ነው በቃ አሁን ነው ብዙ እንዴ انا ለኔ እዚህ ትንሽ ሁለት አው እኔ እና አንቺ እኩል ሴም በእውነት ጋቢር የምር ይሄ ትንሽ ገና አንድ ነው አንድ ያ ና የምር ነው አይ ሪሜምበር አንቺ ስገቢ ምናምን አይ ቲንክ የሆነ ላይቭ ላይ አይችሻለሁ ነው ማለት ነው ያ አነኮ in UK شوعت تايم زلو فاميلي شوعت መንዝ لا شوعت بمارኛ شوعت تبال ሰጣይ ወሪ ኮነው አነ ኢንግላንድ እኔ ደግሞ ሰጠኝ አይ እኔ ሰባት ነው ሰባት ወሪ ኮነው አነ ኢንግላንድ እና ማርያምን ሴም እመኝኝ ብልም የምሬን ነው አይ አውቃለሁ አንቺ እኔ ጋር አንድ እኩል ለምን ተስው ያለሽ ዳኒ ዲና ማርያምን አምሳይ ማርያምን you know really بس اوكي سمع عند هولين ساعات نخمزي له تأسريه ولا نخمزي انا نخمزيوني اسري جن نقول كمزي كم تأسر كذا لك يمزولو جن انا عايدين مخمزيوني اسري نورمالي you know كمزي اطرح تأسر كمزي حاجه اسر كيا وا كمزي انا خمزي اسرني اسكي خميل مجمره خميل خيرتي نيرتي كمزي او كم يسرني جن دمو انا ون كمزي كم تحج غير كذا لك دس يبليا ولا نهم يسوتو قمت حدا ندي اثي صني حسي ناي قال كمزي غير كسريت قويا قالينس عرفتني تفغري عتشارو سنسلتك نعي اسيرو تزقرم كن نعوم سعرو